المصلين الذين هم عن صلاتهم ساهون۔ اللہ آہدے، فویل للمصلین، انہاں نمازیاں واسطے ہلاکت ہے۔ ویل، ویل ہک جہنم دے وچ جگہ ہے۔ ویل ہک جہنم دے وچ وادی ہے، جیں وادی دا ناں ہے ویل۔ فرمایا، فویل للمصلین۔ اللہ، وجہ کیا ہے؟ نمازاں وی پڑھدے رہ ڳئے نا، لیکن ول وی نمازیاں واسطے اللہ دے ہلاکت ہے۔ نمازیاں واسطے اللہ دے ہلاکت ہے۔ ہاں، تباہی ہے، بربادی ہے نمازیاں واسطے۔ اللہ، وجہ کیوں ہے؟ نمازاں ہی پڑھدے رہ ڳئے۔ لفظ کیا ہے؟ مصلین، نمازیاں، نمازی، نمازیاں۔ لیکن ول وی اللہ، فویل للمصلین، اللہ دے بربادی ہے، ہلاکت ہے، تباہی ہے اوں بندے واسطے۔ نا جہنم دی وادی ہے ویل، جیندا ناں کیا ہے؟ یاد رکھے، جہنم دی وادی ویل، او گھٹیا توں گھٹیا وادی ہے، جیندے وچ سارے جہنم دا پسینہ، خون، پخانہ، گندگی ساری اوں وادی دے وچ جمع ہو۔ فرمایا، اوں بندے واسطے او ویل نامی جگہ ہے، جگہ ہے۔ فرمایا، فویل للمصلین۔ اللہ دے، ویل نامی جگہ ہے۔ کنہیں واسطے؟ نمازی واسطے۔ ہلاکت ہے، ویل ہے، افسوس ہے، تباہی ہے، بربادی ہے۔ اللہ، وجہ کیوں ہے؟ کیوں وجہ؟ اللہ، نمازاں تاں پڑھدے رہ ڳئے، نمازاں تاں پڑھدے رہ ڳئے، لیکن ول وی انہاں واسطے تباہی ہے، ول وی انہاں واسطے ہلاکت ہے، ول وی انہاں واسطے، اللہ اکبر، ہلاکت اور تباہی اور بربادی دا انجام ہے انہاں لوکاں واسطے۔ اللہ دے کیوں میں آکھیا فویل للمصلین، آخر میں آکھیا کیوں ہے؟ اڳاں خود اللہ پاک نے اڳلی آیت دے جواب ݙے ݙتے، الذین هم عن صلاتهم ساهون۔ او لوگ جیڑھے اپݨے نمازیں دے وچ سستی کرن، کیا کرن؟ غفلت کرن، کوتاہی کرن، سستی کرن۔ ہݨ اتھاں مفسرین نے کیا لکھیا کہ جیڑھا بندہ یا تاں پہلے نماز پڑھدا کائنا ہئی، یا تاں ول پڑھدا ہئی تاں ٹھکا ٹھکا، جلدی جلدی، یا ول نماز لیٹ پڑھدا ہئی، جماعت نال نہ پڑھدا ہئی، یا مسنون طریقے تے نہ پڑھدا ہئی، یا ول خشوع خضوع توں بغیر ایویں اللہ اکبر، ݙے سجدہ توں سجدہ، ݙے سجدہ توں سجدہ۔ اے نماز اللہ دے ہاں قابل قبول نہیں۔ جامع ترمذی دے اندر حدیث آندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، آپ فرمیندن، کل قیامت دا ݙینہہ ہوسی، انہیں جیہے لوکیں دی نماز کوں اللہ پاک پراݨے گندے کپڑے دے وچ پا تے، پراݨے رومالے دے وچ پا تے، انہیں دے منہ تے مار ݙتا ویسی۔ اے تہاݙیاں نمازاں ہن۔ ذرا اساں وی توجہ کروں، اساں کیویں نماز پڑھدے ہیں؟ اساکوں دنیا دی تاں فکر ہوندی ہے، روٹی کھاندے تے تاں بڑا، کیوں سئیں، گرم ہن چاول۔ اے روٹی دا نوالا، اے گراں گرم ہے، آرام آرام نال کھاندے ہیں۔ لیکن نماز، نماز تاں ایویں پڑھدے ہیں جیویں پچھوں پولیس دا ڈالا آیا کھڑا ہے ساکوں چاوݨ۔ جیویں کاں گلول کول ݙر تے بھڄدے، اساں نماز توں ایویں دور تھیندے ہیں۔ لیکن اللہ آہدے، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون۔ اللہ، ہلاکت کیوں ہے؟ اللہ دے، وجہ اے، اے نماز یا تاں پڑھدے کائنی، یا پڑھدن تاں ول کیا کریندن؟ سستی کریندن۔ نمبر 3، یا ول نماز دے وچ، اللہ اکبر، وقت تے، مسنون وقت تے نہیں پڑھدے، جیڑھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وقت ݙسیا۔ اڄ لوگ وی نمازاں لیٹ کر ݙیندے، نہیں پڑھدے۔ اللہ اکبر، اللہ، میرے تہاݙے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ کیا فرمیندن؟ الذین هم عن صلاتهم ساهون۔ آپ فرمیندن، اللہ دا قرآن، مفسرین نے کیا لکھے؟ یا تاں نماز پڑھدے نہیں، یا پڑھدے تاں ول سستی کریندن۔ یعنی نماز دے وچ سستی دا کیا معنی ہے؟ آلس کریندن۔ ہک پڑھ گھدی، چار نہ پڑھیاں، چار پڑھ گھدا، ہک نہ پڑھیاں۔ ترے پڑھ گھدے، ݙو نہ پڑھیاں، سستی کریندن۔ ساݙا وی ایہو حال ہے، ساݙے گھریں اچ وی ایہو حال ہے۔ ہاں سئیں نماز پڑھی، مولوی صاحب کوڑ نہ مرواویں تاں، ہاں، ایمان وی باقی رکھواویں تاں نماز کینسل پڑھیا۔ یعنی کہ اے عقل مندی سمجھدن اپݨے آپ کوں کہ نماز وی نہیں پڑھی تے ول ایماندار وی ہیسے۔ اے تھی سڳدے بھلا ہک بندہ نماز نہ پڑھے تے ول اوندے دل دے وچ ایمان ہووے؟ ایمان ہے اوندے دل وچ؟ نماز کائنی تاں ایمان کائنی۔ ایمان ہے تاں نماز ہے، نماز ہے تاں ایمان ہے۔ ایویں ایمان، نماز کائنی تاں ایمان ہی کائنی۔ قرآن دے وچ ݙوجھے سپارے چ اللہ پاک نے خود لکھے۔ بہرحال، آؤ ذرا سݨو اے ڳالھ جیڑھی اللہ پاک نے فرمائے، انہاں لوکاں واسطے جہنم ہے، جیڑھے الذين هم عن صلاتهم ساهون۔ جیڑھے اپݨی نماز دے وچ سستی کریندن۔ ہݨ سستی دا معنی تاں انہاں مفسرین دیاں تفسیراں ݙس ݙتن، یا تاں پڑھدے کائنی، یا پڑھدن تاں ول ہک پڑھ گھدی چار نہ پڑھیاں، چار پڑھ گھدی ہک نہ پڑھی، ݙو پڑھ گھدی ترے نہ پڑھیاں، یعنی کہ سستی کریندن۔ یا نمبر 3، ول مسنون طریقے تے نہیں پڑھدے، نبی دے طریقے تے نہیں پڑھدے، اپݨی مرضی نال۔ نمبر 4، ول نماز لیٹ پڑھدن، جیڑھا نماز دا وقت ہووے او ضائع کر ݙیندن۔ نمبر 5، ول یا ول خشوع خضوع نہیں کریندے، ٹھہر ٹھہر تے نہیں پڑھدے، ایویں جلدی جلدی، جلدی جلدی، اٻاہل نال، اٻاہل نال نماز پڑھی ہوئی کوئی فائدہ کائنی، الٹا ہلاکت ہے، الٹا وبال ہے۔ ایں وجہ توں اللہ فرمیندے، فويل للمصلين الذين هم عن صلاتهم، الذين هم عن صلاتهم، الذين هم عن صلاتهم ساهون۔ اللہ دے نماز واسطے ویل، ویل، ہلاکت ہے، بربادی ہے، تباہی ہے، جیڑھے اپݨی نماز وچ سستی کریندن۔ یعنی ایں سمجھو جیڑھا بندہ نماز وچ سستی کرے، او جہنم دی بھا دا ٻالݨ بݨسی۔ اللہ اساکوں بچاوے، اللہ اساکوں بچاوے، ساکوں اللہ نمازی بݨاوے۔ اساں نماز وقت تے پڑھوں، اساں نماز مسنون طریقے تے پڑھوں، سنت طریقے تے پڑھوں، اساں نماز خشوع خضوع نال پڑھوں، اساں نماز کوں اللہ اکبر، اللہ دے، اللہ کول ݙردے ہوئے پڑھوں۔ اونویں تاں ہر بندہ پڑھدے، لیکن جیڑھا بندہ اللہ کول ݙر تے پڑھے نا، تاں اوندے دل اچ ہنجوں وی آندن، اوندے دل اچ اللہ دا خوف وی ہوندے۔ ہاں؟ ہݨ اڳلی ڳالھ سݨو، اے پنجواں بندہ ہے، اے جہنم دی بھا دا ٻالݨ بݨسی۔ پنجواں توں چھیواں بندہ کیڑھا ہے؟ اللہ فرمیندے، الذين هم يراءون، الذين هم يراءون۔ اللہ فرمیندے، او بندہ وی، کیڑھا بندہ؟ جیڑھا بندہ لوکیں کوں ݙکھیندے، ریاکاری کریندے۔ کݙاہیں نماز نہیں سی پڑھیا۔ تے ہک بندہ آکھے سی، میں اڄ ویندا پیاں، چلو اوندے دل اچ خواہش آئی ہے، اے تاں نمازی ہے، چلو اڄ میں وی نماز پڑھ کے ݙیکھ، میں ایندے نال نماز پڑھ گھناں، تاکہ ایکوں پتہ لڳ ونڄے کہ اے وی بڑا نمازی ہے۔ ݙکھاوا۔ ساݙا ایہو کوئی، ساݙا ایہو حال ہے کہ کائنا؟ اللہ اکبر۔ پنجواں بندہ کیڑھا ہے؟ جیڑھا بندہ ریاکاری کریندے، او کوئی عمل ہووے، لوکیں کوں ݙکھیندے، نماز پڑھدے تاں لوکیں کوں ݙکھا تے پڑھدے، اوندا کوئی فائدہ کائنی۔ اللہ پاک نے فرمایا، الذين هم يراءون، جیڑھے لوکیں کوں ݙکھا تے پڑھدن، انہاں دی وی نیکی دا کوئی فائدہ کائنی۔ یعنی کݙاہیں نماز، 80 سال تھی ڳئے، 50 سال تھی ڳئے، 40 سال تھی ڳئے، نماز کݙاہیں نہیں سی پڑھی۔ تے ہک بندہ آکھے، سئیں، میں سئیں بڑا نمازی ہاں، میں نماز پڑھداں، نماز دا وقت ہے، تے میں دل دے وچ خیال آئے، کیا خیال آئے؟ ایکوں پتہ لڳ ونڄے کہ اے نمازی ہے، زندگی اچ کݙاہیں نماز نہیں سی پڑھیا، لیکن ول ہوں ݙکھاوݨ واسطے کہ اے بڑا نمازی ہے، مسیت اچ آ ڳئے۔ اللہ فرمیندے، کل قیامت آلی اے بندہ وی میری جہنم دا ٻالݨ بݨسی، جیڑھا بندہ لوکیں کوں ݙکھا تے نیکی کرے، جیندے وچ اوندی ریاکاری ہوندی ہے کہ لوک ݙیکھن تے کیا آکھن، اے وݙا نمازی ہے۔ لوک کیا آکھن، اے وݙا نمازی ہے۔ اڄ اساں وی کوئی کم اڄ تک چنڳا کائنی سے کیتا، لیکن استاد سامݨے آ ونڄے تاں بچی جلدی جلدی برقع یا اپݨے اتے بوچھݨ سٹݨ پئے ویندی ہے، تاکہ استاد کوں پتہ لڳ ونڄے بڑی متقی ہے۔ بعد وچ اوندے سر دے اتے بوچھݨ ہووے ہی نہ۔ اے حالات ہن ساݙے۔ اللہ کوں خوف کیتا کرو، لوکیں کوں نہ ݙکھایا کرو۔ لوک بھاویں ݙیکھن نہ ݙیکھن، اللہ دی ذات تاں ݙیہدی پئی، کائنی ݙیہدی پئی؟ اللہ دی ذات ݙیہدی پئی۔ لوکیں کول اساں لک ویسوں، لوکیں کول چھپ ویسوں، لیکن اللہ دی ذات کول اساں اوجھل کائنا تھی سڳدے۔ ہیں وجہ توں الذین هم یراءون، پنجواں توں اللہ اکبر، چھیواں بندہ او ہے جیڑھا ریاکاری کر کے نیکی کریندے۔ او کوئی نیکی ہووے، میں ہݨ ایویں اچانک ٻیٹھاں تے ایویں ٻاہروں کوئی بندہ آ ڳئے افسر، میں ایویں ٻیٹھا ہم تے پہلے اونکوں ݙٹھم تے او امدا پئے، ہݨ جلدی جلدی قرآن پڑھݨ پئے ڳیاں تاکہ اونکوں پتہ لڳ ونڄے سئیں بڑا اے متقی ہے، اے بڑا پرہیزگار ہے، اے ریاکاری ہے۔ اے ریاکاری، اے ݙکھاوا ہے۔ ایہو جہی نیکی اللہ دے ہاں قابل قبول نہیں، بلکہ اللہ سئیں کیا بݨیسی؟ اے کیا بݨیسی اللہ؟ اللہ اکبر، جہنم دا ٻالݨ بݨا ݙیسی۔ اللہ پاک کیا بݨا ݙیسی؟ جہنم دا ٻالݨ بݨا ݙیسی۔ اللہ فرمیندے، میرا پیغمبر، ایہو جہی نماز، پنجواں بندہ کیڑھا ہے؟ جیڑھا بندہ نماز وچ سستی کریندے، اوندے واسطے وی جہنم دا ٻالݨ ہے، او بندہ وی جہنم دا ٻالݨ بݨسی۔ اور جیڑھا چھیویں نمبر تے جیڑھا نماز دے وچ کیا کریندے؟ اللہ اکبر، ریاکاری کریندے، تاں انہیں کوئی مسئلہ بݨ ویندے۔ تقریر دے دوران انہیں سکون نہیں آندا خود۔ دفع تھی۔ اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلے سارے کم میں دفع کر تے اے کرو۔ جیلے ویلے قرآن پڑھیندا پیا ہووے وچ شور، کوئی بزم دا خیال کائنی، کوئی محفل دا خیال کائنی۔ اے کوئی عام محفل تاں نہیں۔ ایں محفل دے وچ اگر میں جھوٹ ماراں تے فرشتے لکھدے ٻیٹھن۔ ایں محفل دے وچ تساں ڳالھیں کرو، دھوکا کرو استاد نال، استاد اڳے ݙے کے تساں آپس وچ ڳالھیں کریسو، اے الٹا تہاݙے واسطے محفل وبال بݨ ویسی، ہلاکت بݨ ویسی۔ تساں دین کوں سݨو، جیڑھے ڳالھیں تہاکوں سمجھ آون انہاں تے عمل کرو، جیڑھے نہ سمجھ آون ول سمجھو، ول پچھو استاد کوں۔ لیکن تساں ایں ٹائم سارے وچ مسئلے کر ٻاہندے وے۔ کوئی او ٻئے کوں سݙی ویندے تے کوئی او ٻئے کوں سݙی ویندے تے کوئی او ٻئے کوں۔ اے مسئلہ پتہ نہیں کیا ہے۔ ݙو چار جمعراتاں وقفہ رہ ڳئے، لیکن تہاݙا اڄ وی تہاکوں بخار چڑھیا ٻیٹھے۔ کئی ٻالیں دے میں چہرے تے ݙیہدا ٻیٹھاں، سارے دی نظر گھڑی ݙو ویندی پئی ہے بھئی کیا ٹائم تھیوے تے بس ونڄوں گھر۔ اے ہے ذرا قرآن نال محبت کائنی تہاکوں، نماز نال تہاکوں محبت کائنی۔ اللہ ساکوں سارے قرآن دی محبت نصیب فرماوے، نماز دی محبت نصیب فرماوے۔ ہݨ میں چوتھا، پنجواں، چھیواں بندہ ݙسیندا ٻیٹھاں، الذین هم یراءون۔ آپ فرمیندے جیڑھا ݙکھاوا کر تے، ریاکاری کر تے نیکی کریسی، او نیکی اوندے بدلے دے وچ نیکی نیکی نہ ہوسی، بلکہ اللہ پاک اوں بندے کوں اپݨی جہنم دا ٻالݨ بݨا ݙیسی۔ اللہ ساکوں ریاکاری توں بچاوے۔ اساں جیڑھا عمل کروں، وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین۔ اللہ آہدے جیڑھا وی تہاکوں، جݙݨ وی اللہ نے تہاکوں حکم ݙتے، کوئی وی نیکی کرو تاں مخلص تھی تے کیتا کرو۔ اوں نیکی کرݨ اچ تہاݙا، اگر نیکی اچ تہاݙا اخلاص ہوسی، اوں اللہ اکبر نیکی کوں اللہ تعالیٰ قبول وی کریسی اور اللہ تہاکوں اوندے بدلے اچ عزت وی ݙیسی۔ لیکن اساݙے چ اخلاص ہی کائنی، اساݙے چ ریاکاری آ ڳئی ہے، ݙکھاوا آ ڳئے، چنڳے کم اساں اڄ تک کائنی سے کیتا، لیکن ݙٹھے سے ایݙوں بزرگ لنگھدا پئے، ایݙوں استاد جی لنگھدے پن باحیا، ہاں تے بس ایویں فوراً پردہ چا کیتا۔ پتہ لڳ ونڄے مئی جیڑھی ہے نا، بڑی نیک ہے، پردہ گزار ہے، بھاویں اڳے پچھے سر دے اتے بوچھݨ ہووے نہ۔ اللہ پاک ساکوں حیا ݙیوے، اللہ ساکوں حیا ݙیوے۔ اے چھیواں بندہ ہے، اور ستواں بندہ کیڑھا ہے؟ اللہ آہدے، ویمنعون الماعون۔ جیڑھا بندہ کہیں کے کوئی چیز منگدے تے او کنجوسی کریندے، بخیلی کریندے، ہمسایہ آہدے سی ماچس ݙیو چا، ماچس حالانکہ پئی ہئی نسی ݙتا، اے بندہ وی اللہ دی جہنم دا ٻالݨ بݨسی۔ کیونکہ سستی، بخیلی کریندن۔ کوئی منگݨ آ ونڄے، ادھاری شے نہیں ݙیندے۔ اللہ کرے، اللہ ساکوں ݙیوݨ دی توفیق ݙے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تہاݙے چوں اوں وقت تک بندہ مسلمان نہیں تھی سڳدا، جیلے ویلے گھر دے وچ سالݨ بݨاوے تے تھوڑا جیہا شورما زیادہ رکھے، تاکہ نال دے ہمسائے دا وی خیال رکھے۔ اساں آپ کھاندے ہیں، آپ ڈشاں توں ڈشاں کھاندے ہیں، لیکن کݙہیں ہمسائے کول پچھے سے پچھے۔ صحابہ کرام ذرا۔